السلام علیکم۔ پرمڑائیں گروہ و دیوان، واجہ و سرکماش، باسکاں، درستیں ہرچی کہ گروہانی دیوان توکا گوں درست یک پہ یک وش ات۔ مرچی یک قصہ ای، قصہ ای ڈولیں۔ اللہ شمارا ڈڈ و سلامت کن، سلامت باتے۔ قصہ اللہ عالم چہ راست چہ دروگ، وہدی زمانگا پیرینا گشتگ بی قصہ و ہنچیں چیز آرتگ، مردم کسان بیتگ و گوشے داشتگ۔ ما گوشیں انی سوشل میڈیا دور انت، باید ایشی قصہ گار مبنت، پرچہ جنے دوم مردمے گوش دارے آہن ذہن نندن، نوکیں نسلا پرچہ ہنچیں چیز ہم بلوچی توکا گار ہیں۔ وجہ ہستہ روچے روزگاری چار چاکاں، چار چماکاں، گل کندی ہنار لیب کاں، پردوچیں شارا پر کاں، مارا چی ملکا در کاں، کجیں نیلا، کجیں ڈڈا، کجیں گولو برزیں کنڈا۔ دنتان ہڈی، زبان گوشتی، مان گیشی، میاری پنی، شمارا سجویں دیوان واجہاں کندکا پنی۔ ہستہ یک بلکے۔ آئی ہستہ نماسگی، نماسگ پت و مات چی دنیا رفتگ اتاں، وفات بیتگ اتاں، تو ای نماسگ ہمے بی بی کرا وتی گئے۔ ایشی مال متا یک ہریا لوگ دپا یا گونڈیں گوسکیا۔ گوکیا یعنی کسانیں گوسکی۔ وجہ نہ کنے کہ ہمشنایا کہ یا روچی بی بلکے پسانا، ای بازار پسانا، ای نماسگو روچا شو پسان، گوسکی ہلو بی گوس شو اشی ملکا، ای باغا، اشی باغا، کارزوالی کو، کائی و مہلوک نقصی دا، مردماں گپت گوشی احمدو ادا نہیں بی بی تو وتی نماسگے شما وتی گوسکا نہ بندے، ما کار بیرانی کنگیں، مئے کشاراں ورگیں۔ گڑا بی بی نش بلو بچار جنین یا آئی دست دست یک درندا بستے، پدا ہنچو سستی، زن چلکی یا دلوت و بندگ نبی آ حسابا یا راہدا، یہ دیم راہدا کہ چراگا برو بچری۔ و پدا آتک ہمے دز بیت، مہلوک پہری بیت و گپت ہمے بازار مردماں، آ زمانگا مردم گیشتر وجہ شدی بیت۔ بیا احمد کو گوسکا کشیں ورنی ٹابا۔ احمد کو گوسکے کشت و ٹابے وا۔ وارت و احمد و نزانہ کجا گوں مسافری شتگا پسانا۔ پدا آ گوشی بیا کہ احمد و تئی برچی گوسک پدا مردمان لو مشی ڈگاراں شتا، ملکاں شتا۔ من نماسا تئی گوسکے کشتا۔ و اڈے کتو گراستگ و وارتگے۔ گڑا احمد کو گو شر، احمد و شوشتے ہمے پوست کجے، ہمے پوستا منا بدیے۔ احمد کو جا زو ہمے پوست، احمد و شو تران بے گوشتی پوست پری کت، پری جا، وادی جا، آ وقت چون زانے۔ پوست کم پیت کو، شنا زرتی کم ہوشینتی، زرتی لڈتی ہرا، گوشتی پوستاں بہائی، سجویں بازار شو، گوشتی پوستیں بہائی۔ گوشتی پوستاں ما چی کنے، وتارا پوست کن۔ گوشتی چکاں پوستاں بہائی، ماتاں پوستیں بہائی، گوہاراں پوستیں بہائی، واجکاراں پوستاں بہائی، گوشتی وتارا پوست کن۔ ما پوستا وتارا پوست کن۔ نی گڑا واجہ اے آخری ءَ شت، شپی ءَ گپت، دیتی بلے بیگاہ ہے۔ مرد قاعدہ نہیں، لوگی دپا چو داشتی، بانکی ءَ واجکاری ءَ چیا کستیں یک ساعتیں کروسے گپت، ہمدا کشتی، احمد کو پرمات، احمد کو کشت و واجکارے بیچارہ ڈگاران سرا شتگا۔ لہتے گوشی واجکاری غریبی ہمے بلے چو زرداریں مردمے بی، چو مال دولت بیتی تو ملکدارے بی۔ ڈگاراں رو، لہتے گوشی بادشاہی نی، اللہ عالم قصہ ایں چہ راست و چہ دروغ۔ نی تو واجہ ءِ وجہ یہ شت اودا احمد نی بیگاہ کہ بیت بزم جنینا دگہ غریبی ورگی آپ چمگی و انچیں چیزی ڈال و ڈنگو یہ خدا بزاں آ زمانگا چی ہنچیں چیزی عدنانے ہڈ کو۔ گڑا واجہ شیک بیگاہ ٹیم بی بیگاہ ہمی شام وہدی زمانگ مردم گیشتے مغرب نماز کتا، مغرب نماز بعد شام وارتا۔ نی واجکارا کو مہمان، مہمان کوئی مہمان بیا، بیا ورے۔ جنینا ورگ آرتگ شما مہمان برے پدا ہور مرد پر بندے مرد رو۔ مرد پدا وجہ روتیں کستیں۔ وتی ڈگاران سرا، پدا ہورسا انت، ہور انت، کسے آپانی جوان سریں۔ گڑا مردکا ہمشنا احمد و کار ہمدا بستگاں نزیکا تو شکین دیتی ما بانکا مرگی کوش کروسی شریں پتکے جلینتی۔ و ایشی نہ ہر دیدگی ہرچی آپ واداں، آپ چمگاں، ماہیگا نارشتاں۔ ایشی ہمیں نگن چونڈ کم چونڈکی دیکت پشتی نیمگا ہرا سلو سلو کر کر۔ ہر نزیک کرچ کرچ کو، ہر جا سرگی آ، آ، آ۔ شو واجہ تی ہر چونی ہر تا قدیم دیم نداتا کبر شو واجہ ما کا داتا ہرا بیل۔ ہر وہ بدعادتی۔ شو چطور بدعادتی؟ آ مرد بیچارہ وہ کار کتا گوشان دین تو ہستا آ گیش ورگا نہیں۔ پدا ہمیں نگنا چو کرچ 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 پشتی نیمگا چو۔ نگنے پیش داری ہر پدا سر ری پیما۔ جاگی، ہاں۔ گوشی واجہ تی ہرا چو، گوشی واجہ بلے، ہرا بیل، مطلب شرشی نہ بوشی ہر تے شدیگی و کائی دیں، کاہا، ہشکیں کڑب ہا، دگی دان ہا، سوروی دینی۔ گوشی واجہ ہرا بیل، ہر بدعادتے، گوشی نہ بگاش۔ گوشی واجہ بلے، گپ چتو چیر نہیں، بیگاہی بانکا کشتا، مرگی، کروسی، ما چمیکا دلمانگیں ہر، اے بانک، بانکا اشکش، اے کہ منی سر بجن مول ایت، تو برو ہمشیا بیار نا۔ ہمیں گوشتا بیار تالی چی چیریں بیاری۔ شو آرتے ہو پتکی گوشت چوپت ملا مکایمی کستیں مرگ وا احمد کو مرد شو بیچارہ۔ مرد کو مر رواں۔ منی پرچی ایشی جمبر انت، ہورسا انت، منی کا و چیز، ڈگار مگارا، من پر بند و آپی چیزی گراں، خدا بزاں، کسے وجہ چہ راست چہ دروگ، بل مائی کارش وردیں۔ مرد کہ شو، گڑا احمدو ژندا، احمدو وپت، آ زمانگا لوگ نہ بیتا، لوگ یکی بیتا، بلے آ ٹائما دوستی، مہر، محبت، عزت، غیرت بیتا۔ یہ دیمی کچکے واپیتے، ٹپرکی داتے، آ زمانگا دگہ چوشیں کمبال و کستے نفاد و یہ چوشیں چیز نیست، بس بو، ای ہمیں بیچارے کو واپے۔ گوشی بواپس، بواپس، شو واپ۔ احمد واپت شام کوتا شر برابر بیت، کروس چوپ۔ بانکو ہنچیں زہری کشے گوز بجنا ہمیں احمد کہیں کہیں گڑا واجہ۔ وہدی بی احمد کو تو واب آگا ذاتی چیزی ہا، احمد کو کجا واب کے زمستان شپا احمد تو زن واب پورو بی لیٹے تی وہدی جتکے کوش برمشے ور ور چیرے پیداگا۔ زن نکنے کہ بی بکار ہے۔ بی بکار ہے مرد کائیں پیداگے۔ دیوانے وجہ ببخشے کہ کماشاں بلکیں دیوانہ ہستیں کسے، کسے وجہ۔ اللہ مر معاف بکن۔ بزن نکنے گشی سنگتیں بزن بنسبت شما دیما یاریں۔ وہدی بی آت دروازہ ٹوکتی پچ کوشے دروازہ پچ دروازہ زمانہ برے چی بی گوشی ہاں۔ گوشی بیا کہ شومیں مہمانے آتکا، ما تئی واسطہ کروسے کشتا، جلینتا، ہڑ کتا، پرائی کتا، کستیں یہ حیرات ہمدا نام گپتا، منی واجکار مرد دیما، ما چست کتا، ہمشان داتا، مشتا، ہو شر پرواہ نی، ما شام کتا۔ گڑا بہ جنینا گو شر تو ادا بوپس، مرد وپتا کچا، مرد بلے آگاہیں احمدو، احمدو آگاہیں ہچ نہ گوشی۔ وتا گرگے اسٹائل کتا، گری نی پرتری۔ مرد وابی بیا، سلو سلو گپی جو شر، ما رو دست آنجگیا، پسیلا، پدا ما کایاں گڑا۔ جنین شو ہمودا پسیلا بزن، احمد قدی، احمد بلاہیں چار، بلاہیں مردی، کستیں کول مردے چار گٹگی۔ بلاہیں ورنائیں مرد، ہنچو بزن ژندا مرد واب کا گپتیم تکیائی سرجاہی۔ شی دپ دماغاں داشتی، داشتی مرد گوٹا، مرد ارواح کیر، کیر، کیر مردم۔ مو پدا شو ہما وتی بستر ٹپر کتو کا واب۔ جنین او داد وپسو دو، وپسو دو، پلانی، پلانی، پادا، پادا۔ کجا پاد کہ آ مرتا سرد چکا ہو جان کہ ہمشی، ہمشی۔ نی مجبور بی بیچارہ وہ مولد شی بیا مولد من تو چست کنے برنے ہما کو ڈرنا جاہی دور دینی شیپیا کوریا۔ یہ دوئیں جنین آنا۔ یہ وس کنا شن دستا چست نبی لاش۔ گڑا پادے کشتی وپسی دو احمدو، احمدو پادا، پادا مارا چی سر ریا، چی، چی، منا شما وابا نیلے۔ جنین پدا داب جتا، جنین پدا شو پدا اتکاں۔ شی احمدو، احمدو، پادا ترا ہمبی دے، ہمبی، ہمب، ما زر سورا زنا، اشرپیا پر۔ احمد کو تو وا، شی احمد کو، یا ہمبی مر رو۔ گوشی، نہ، احمدو پادا، پادا ترا دوہم بدے۔ احمدو پادا، گوشی، شر، منی نہ براں، من بر شما دوئینان سرے کناں، بڈے دے، شما ایگا بنداں۔ احمد کو بزن باز، ہمے دوئیں جن مولدے گو بانک کسے ہم دست شار تنچے مرد شانی کوپگا و سادی زرتی دیم آدیم۔ شان بڈا جا ہلی بلا بو ڈنا ما گو دید۔ وس کناں پچ نبی۔ احمد کو مور کتا، احمد و سیاستی پدا من بے یو سیرے من دپا کپتا، موڈو ہمشی من دپا کپتا۔ پدا وجہ مردکا، پدا کستیں جنین، پدا اتکاں، گوشی، بیا احمدو، یو پچ نبی۔ تو بیا من ترا دگہ ہم بی دیاں، تو من ترا چنچو پات نائے دیاں، تو دان دیاں، دی ہمبار پر، تو بیا شے پا وڑی بکاں، پچکا مار بدی، ما شما ادا شی شر۔ وجہ احمد شو گو شی پچکو ہما گو شی پیا دورے دا مرد، احمد صحب بیت، احمد کا وتی گوالگ لڈت، خرا ہم بی ما کتاں، وتی ہرچی چیزی داتی نا کستیں دان مان، شی درو لڈتاں۔ لڈتاں شت وتی میتگا، پدا بازارا بلکا مہلوکا گو بیا کہ احمدو اتکا، احمدو ہنچو سیر انت کہ احمد کو ہر باریں۔ احمدو دانائیں، بل دانائیں، سکیں ہوشیاریں۔ بلک نماسگیں گوشی، شما منی انگا یک ٹابکی کشتا، یک گوسکوکی۔ اگاں شما وتی کائیگراں بکشے، شریں مادگا و ای کائیگراں تو وتی دلوتاں اودا بزاں خریدیں ساک پوستا، پلان جاگہ۔ ای مہلوک آ زمانگے سادہ بی، ای سجو وتی شریں شریں کائیگراں کشنت، گوشتانے ورنت، پوستانے اندر کنن، کستے جننت پرو واد، جننت ہران، ہشتران، تران وہد بازار پوستاں بہائی، مردم کو پوستاں ما چی کنیں، پوستاں وتارا پوست کن، ما آ زمانگا پوستے گوشتے وجہ زرتگاں کستے کمیٹے بنائیں تا ڈول، یعنی کہ ہما شیماز وہدی زمانگا چات پیرینا، شما کماشیں مردم زانش دی ہما گوستا۔ شیماز ء ہمے ڈول ء بناتگاں، شی آپ ء کشتا، انچیں چیز چمپل و ای چیز ہر وقت ء موچی و در قدیم ہم بیتا۔ نی واجہ شت گڑا ہمشیں احمد کو گو شما منی یک کستی ٹابکی بیتا، گوسکوکی بیتا، شاں وتی سجمیں گو کوشتا ہر جاگہ رواں، شی پوستاں باشتی، وتارا پوست کن، ما پوستاں چی کرے؟ ای مردم پیری بیتاں، بازار مردم است، بلے نی سک زہر گوشی گوسی احمد کو بجنا، شی ابزا مارا تباہ کو، ما یک گوسکی شم مرگ بیتی چے کوش، شی گوسکا و کار خرابی کتگا، بلے شی بے سجوے مادہ، کستے مادہ شیر وارتگا، ای میں کائیگر ٹوٹل کشتاں۔ وجہ شت بازارگ ما احمد کشتی، احمد کو ردی لاٹ ہو شرین گرنے و احمد کو لوگا ماندار، احمد کو جت، احمد کو لوگ کو مانداشت۔ احمد کو سیاستاں بچار۔ احمد کو بزن لوگ ء ماندا، ایدگ روچا ہمیں پور سرتاں، پور سرتاں تو احمد کو کتاں پدا گوالگا، احمد و شو گوشتی شرے شما منا خدائی ء ما رواں۔ واجہ احمد و شت کستے پور جتاں گوالگا و پدا بازار پہ بازار بی پراں بہائی، پراں گوشتی پراں ما چی گرے، پور وا وا مچے۔ پراں بہائی۔ بزاں احمدو نکنے کہ دگہ سیٹی شریں بیپاری کجا گوادرا بیتا، اشیا گوں شریں وتی ہری باریں چہ گدا، چہ کستیں بندیکا، چہ راشنا، وڑ وڑیں چیزے ہرچی ہستیں، شہ شہر بار کتا، کشک و یک بی چدا شتاں ہورا، کشک دو بیتا، مردا گو جم نزدیک تر گوشتی، تو منی ہرا بچار گو، تو رہوج گر، من چو ادا دست آنجگی رواں۔ مرد بیچارہ سادہ آئی۔ مرد شد دست آنجگی، بزن مرد نکنے کہ احمد کوئی ہرجین ہوں یک کے می گون۔ احمد کو وتی ہرجین چست کو تو آئی ہرا دا گو پورا ہر، ہمائی ہر سرا کو وتی آئی چست کو وتی ہر سرے دا۔ کشک دو بیتا، گوشتی، واجہ تئی وشیں، گڑا تو کجام دیما رو؟ گوشتی، منی کشی، گوشتی، واجہ وشیں، ما ای دیما رواں۔ احمد کو ای رہ گیا، احمد کو ادا آت، اے سامانا بگندے جنینی بہا کنانے، احمد کو بیائے پیتاں تو کٹاوگاں تو بندیکاں تو موشاں زیں گداں جا چیاں تو بہائیں احمد و احمد و سیاریں۔ بہ اے کلام احمد کو بگی بازار مردم کو ای پر نی شما گوشتی منی یہ گونڈکیں ٹپوکی کسانے کرگینڈکی سوتکا۔ بلش بئے ہمشی کہ شما شریں پرا ہنچو ہریدیں انگو جاہے۔ اے مردم درو بیست کوان بیتن بے با ایشاں سجویں وتی کستیں۔ سادہ زبان کو مردم شا سجویں لوگ وتی سوتکان تو پر عید روچن کتن گوالگان، لچان، اشتران۔ واجہ یہ رابطہ پرا بہا، گوشتی ما پرا چی کری، پر و ما ودرو کنور کنے، پر میں کر پرا سرا گینا با، لہتی کو سرا گینا با، ما پر نظیر، گوشتی گوسی احمد کو بھی۔ مرچی بیا احمد کو وڑی کنے۔ مرچی احمد کو وڑی کنے۔ احمد کو چون کنے؟ احمد کو گوشتی بیا گرنے، ما قدرے ما زانے برنے برسے لوگا۔ شتاں شہ احمد و شریں ردی لاٹ گپت کو یا بوری توکا، یعنی گونی یا باچکائی توکا کو دب بست۔ بو دریا کرا، گوشتی دور دیں دریا، چی کایاں، چلوک کایاں۔ کسے دریا مستی پر رکھے بلی زیریتی بارتی ہما گو لیپ مچی جولا کیا دن لیپک بی بی در پہ ڈنا بمیری۔ بزن نکنے کو احمد و کمدا ہمیشی توکن احمد کو سیاست گوشتی بٹ گوشت نورا مردم شتاں۔ گوشتی بٹ گوشت نوران سردار چکا نگران، بٹ گوشت نوران سردار چکا نگران۔ بزن نکنے شوانگیا گونا پس شریں ترشتران بزاں میشاں بزگلگیں گراڑاں۔ واجہ مردا گونم دریا کرا چارینان ہمے کاو مازن ہم کشگا چو گونان تے روگیں۔ ہی چونی نی بوری توکا گونی ایگا کستے باچکا ایگا بٹ گوشت نوراں سردار چکا نگراں۔ آ زبان کا مردم شدی گوشی تو واجہ چی گوشگا ہے؟ گوشی بلے منا دے سرداری ہا، منا شاں کشت یہ کو تو بے سردار چکا ہوں بگر، بٹ گوشتا ہوں بوار، ما گوشاں بٹ گوشت ہوں نہ وراں، سردار چکا ہوں نہ گراں۔ گوشتی یہ وشیں گپے، ما سوبگینے پسانم شدیگا نا دانگی نام نہ نرسی۔ گوشتی گڑا شریں گونی دپا پکاں بیا تو ما ہنی مردم کاں ترا گو، تو قبول کن ترا بٹ گوشت ہوں ترا دیں، سردار چکا ہوں تو گرے۔ گوشی شریں پترت می گونی توکا باچکا آئیگا، شے شریں ہما بریں 100 کیلو والا وہدی زمانگے ہما وہداں آرت ہستا کہ اتکگتاں کنٹرول من نزاں شمارا یاد ہے، مئے ہر یادا کلاہی مارا وابی گیر کے دان مانے مانا انگا ہستے۔ ایشی کو ہمیں گونی توکا، گونی دپی وجہ مہر باز ٹٹاتی۔ نی مرد کو گوشی تو بلے ہمی ذکرا جاری کا، ہمی گپا یکے نہ گندے، بٹ گوشت نہ وراں، من سردار چوشیا کو بٹ گوشت نہ وراں، من سردار چکا نہ گراں، بٹ گوشت نہ وراں، من سردار چکا نہ گراں۔ واجہ نہ کنے شے روپت رمگ، رمگ مکی مردے دستے کوت رمگی 14 زرتی پہ وتی بازارا۔ اے بیا کہ شومیں احمد کویں پیداگ شپ چارتی۔ یہ بلاہیں رمگی پساں ترشتراں شریں بزیں تو میشیں تو گرانڈیں۔ احمدو یہ چتو یہ چوشی شما منا کنارہ کا یہ کو ہنچیں دریائے توکا ہنچیں میش ہنچیں گران یہ انگا کنارہ کا جہلانکیا گیشتری ما۔ اے مردم آ ٹیم سادہ نزانتے کہ صحیح مرندے مارا احمد و شوم رد دے گی۔ گڑا واجہ احمد مہلوکا زرتاں وتی کسے گوشی چتو؟ گوشی ہاو۔ شما دریا توکا دور کنے، دریا توکا ہنچیں وڑ وڑیں پس ما، میشانت، گرانڈانت، پاچنانت، تومی، ترشترانت، بزاں، گتاچاں۔ مہلوک سادہ، مہلوک جب بازار تو یا بلوکی بیچارہ ہمدا نوشی با بیا بلو منی نماسگو سبکیں چتو کناں؟ گوشی بی بی شے جنتر تائی گٹا بند۔ جنتر تائی گٹا بند کہ چو دریائے نیلیتی، پدا چست کنتی، پس مچ روپ بیاراں۔ واجہ مہلوکا دور کناں کو دریا، دریا ہر یکے دریا زرت شو ہما گو پتاری دا۔ بلوکا وتی نماسگا گوشی بیا بلو احمدو، ای چی گوشگے؟ ہمے ٹیم دپے آپ روگے نی بلبل ہرکی ورگے دریا۔ گوشی بی بی، ای گوشگے کہ کوٹے کناں کانٹی۔ گوشی نا لالے، کانٹی کن بیا بلو۔ بہ کانٹی ء مکن، بگو کٹ ء کن، کانٹی جامگان دراں۔ واجہ احمد کو ہمے ڈول ء قصہ بازار درو ختم کو، منی قصہ خلاص بی۔ منا رسے یا زری، زر ما کوئے گونڈیں ہری، ہر دا ما چوکاں کو برے بچارینتی، چوکاں بو ہمدا چیلی ابزاں کاپ تو ہر پاد پشت۔ ما پدا کشت وا۔ سلامت باتے، اللہ شمارا سلامت بکنات، چی راست و چی دروگ، اللہ عالم۔ گپت و وہدی زمانگ مردم۔ واجہ ای قصہ شما واسطہ ندریں، سجویں دیوانانی ہر گروہ کہ من رائے دیانی، چونکہ واجہ غلام احمد گوہرام زئی و ادا نہیں کہ آ قصہ پچا بداں میگا جواب۔ سلامت باتے، مرچیگیں گپٹیں شما واجہ۔